ہک موقع حضرت صاحب کولوں پچھو، حدیث شریف ہے، میݙے آقا کریم چندے دا اعلان کیتے، فرمیندے جیڑھے ویلے مدنی چندے دا اعلان فرمایا، عمر سئیں فرمیندن میݙے دل اچ خیال آیا، یار جݙاں وی مدنی سئیں حکم ݙیندن، نیکی وچ ابوبکر صدیق سئیں ودھ ویندن۔ اڄ موقع جو میں کنے رزق ڈھڳ اے، اڄ میں موقع چیساں، حضرت ابوبکر صدیق کنوں ودھ ویساں۔ مسلمانو، جیڑھے لوگ ہوندے ہن، انہیں کوں ریس ہوندی ہئی جو نیکی اچ ہک ٻئے کنوں ودھ پووں۔ اڄ تاں اساں آکھیندوں جو آکھوں وے نماز پڑھ، کہ توں پڑھدا رہندیں۔ وے یارو فلانا پڑھدے جو میں نماز پڑھاں۔ وے جیڑھے پڑھدن انہیں کوں تاں ݙیکھ چا۔ آکھ اللہ سئیاں، اے ہک نماز پڑھدے میں پنج چا پڑھاں، اے پنج پڑھدے میں تہجد چا پڑھاں، اشراق چا پڑھاں، اوابین چا پڑھاں۔ خدا دی قسم، جݙاں نماز نال توں منیج ویسیں، ݙوہیں جہانیں رنگیج ویسیں۔ تے میں عرض ٻیٹھا کرݨا جو حضرت عمر سئیں فرمایا، یار یکا ابوبکر صدیق ودھ ویندے، اڄ میں کنے رزق تے مال جو ڈھڳ اے، اڄ میں ڈھڳ حصہ ݙیساں، ابوبکر کنوں ودھ ویساں۔ فرمیندے جئیں ویلے گھر ڳیاں، ساری مݙی چاتی ایم، آدھی ادھ چا کیتم، جیڑھے ویلے حضور کنے ڳیاں، فرمیندے حال ݙے عمرا، کیا چا آئیں، کیا بچا آئیں؟ آکھے میݙا سوہݨا، آدھی ادھ چا کیتی ایم، ادھ مݙی اے میݙے اہل و عیال کیتے، ادھ مݙی چا آیاں تیں محبوب ذوالجلال کیتے، تیں محمد لجپال کیتے۔ فرمیندے عثمان، جی تھی ونڄاں قربان۔ فرمیندے ݙس کیا چا آئیں، کیا بچا آئیں؟ سئیں ترائے حصے چا کیتے مݙی دے، ترائے حصے میݙے ٻچے کیتے، ہک حصہ تیں نبی سچے کیتے۔ فرمیندے علی، توں کیا چا آئیں؟ آہدے چار حصے چا کیتم، ہک حصہ تیں نبی کیتے، ترائے حصے اولاد علی کیتے۔ جݙاں واری ابوبکر صدیق دی آئی ہے، فرمیندے گھر وچ ٻوہاری چا بھنوائی ہے، ساری مݙی صدیق اکبر چائی ہے۔ آپ دی گھر والی آہدی ہے، ساری مݙی ڳنڈھڑی ٻدھی کھڑے، دیواریں دے سوراخیں وچ ہتھ ودے پھریندن۔ میں آکھیم سوہݨا کیا ودے ڳولیندو؟ فرمیندے تہاں عورتاں آلسݨی تھیندو، کپڑا جو سیوو سوئی ولا ٹنگ ہووے نا دیوار دا، انہیں ٹنب کھڑیندو۔ میں آہداں ساری مݙی تاں چائی ونڄاں، سوئی گھر اچ بچائی ونڄاں، عشق کوں داغ لائی ونڄاں۔ فرمیندے جیڑھے ویلے ساری مݙی چا تے آئے، حضور فرمیندے ݙس ابوبکر، کیا چا آئیں، کیا بچا آئیں؟ آہدے میݙا سوہݨا، جتنی مݙی ہئی، اے حاضر ہے، اے کر گھن، ساری میں کنوں وصول ہے۔ گھر وچ ٻلہا آیاں اللہ تے اوندا رسول۔ سبحان اللہ۔ سنیو، تہاݙا عقیدہ ظاہر پیا تھیندے۔ سبحان اللہ۔ استادیں کنوں پچھو، تہاݙا عقیدہ ظاہر پیا تھیندے۔ صدیق کھڑا آہدے محبوبا، محبوب کوں تے رب کوں گھر ٻلہا آیاں۔ یارو معلوم تھیندے صدیق اکبر ہا سنی۔ اسیں محبوب کوں منیندوں نا جو روضے وچ وی ہن، جتھاں چاہن آ سڳدن، حاضر ناظر ہن محبوب۔ حضور دے تاں سامھے کھڑے۔ حضور سئیں فرمایا، کیا چا آئیں، کیا بچا آئیں؟ سئیں ساری مݙی چا آیاں، گھر وچ اللہ تے اوندا رسول ٻلہا آیاں۔ معلوم تھیندا ساݙا عقیدہ اڄ کنوں شروع نہیں، صحابہ دا عقیدہ ایہو ہا۔ نبی سئیں دے رنگے ہوئے۔ فرمائے جݙاں ساری مݙی حضور سئیں کوں ݙتے، عمر سئیں فرمائے، میں دل کوں آکھیا، عمر، ساری حیاتی ابوبکر کنوں نبی ودھ سڳدا۔ فرمائے نے جیڑھے ویلے مسلمانو کوئی عاشق حضور سئیں دا نعت خوانہ جو پڑھے تے ویلھاں گھولے نا، جے اگر کوئی حضور دا عاشق آ ونڄے، ڈھڳ ساریاں ویلھاں حضور دیاں ݙے چھوڑے نا، یارو، ولا او بندہ سخی دا در ہر کوئی ڳولے، ہر کوئی ویندے۔ اے محبت دی ڳالھ ہوندی ہے نا سئیں۔ اگر گھر والی آکھے جو 2000 تاں ݙے، ݙیندو کائنی ݙیندے؟ ݙیو نہ ݙیو، لاؤ تاں سہی۔ ہاں سئیں، ݙیندو نہ سئیں۔ تے جے اگر پتر لاݙ چا کرے، باج 1000 گھن سئیں، ݙیندو کائنی سا ݙیندے؟ ولا پچھوں میں حاجی صاحب آ ساری مݙی برباد کیتی ویندی، 2000 اونکوں چا ݙتی، 1000 اونکوں چا ݙتی۔ آہدے وے یار کممدا کائنی کیتے بندے۔ او نبی دا عاشقا، ذال پیاری ہے، لجپال پیارا کائنی۔ اساݙے مسجداں کیوں ویران ہن؟ اساں کیوں چنڳا مولوی نہیں کھڑا سڳدے؟ کھڑوں تاں انہیں دا تنخواہیں اساں کنوں کیوں نہیں تھیندیاں؟ باقی معاملے تھی سڳدے نہیں، 100 روپیہ مہینے دا نوی رکھ سڳدا۔ امام صاحب دی خدمت چا کریساں، مسجد دے صف چا وچھیساں۔ ایمان نال آکھ، رنگ لڳ پوسن کہ نہ لڳ پوسن؟ اے اپݨے امام صاحب دی عزت کیتی کرو، انہیں دی خدمت کیتی کرو۔ اے تہاݙے مہمان ہن، اللہ دے مہمان ہن۔ تہاݙے ٻالیں کوں جو پڑھیندے پئے نا، حق بݨدے انہاں دی خدمت دا یا کائنا سئیں؟ سبحان اللہ نے ویکھے نے۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں عرض بیٹھا کرنا جو جیڑھا حضور دے عشق اچ ڈھگ قربانیاں ݙیوے، ہوندا تاری ہر کوئی تڑے۔ فرمائے نے جتنی مݙی ہے صدیق دی ساری تاں حضور سئیں کوں ݙے آئے۔ ہݨ بدن تے صرف ترائے کپڑے ہن تے ہک ملودی آ ڳئے۔ آہدے صدیق اکبر، تیݙے محبوب مٹھے محمد دا قصیدہ بݨائی وداں، سݨاواں تیکوں؟ ہووے صدیق، اے تاں آپاں جلدی جلدی تھک پن یار، مولوی دے گہرے چ آ ڳئے سے۔ اے گھنٹہ کہنے 2 گھنٹے کر ݙتے نے، لیکن صدیق آہدے ہووے عاشق تے محمد دے شان ٹھرے نا۔ حضرت صدیق اکبر سئیں آکھیا، یار سݨا، میݙا ہاں ٹھرسے۔ جیڑھے ویلے اوں قصیدہ مکایا، ہتھ جوڑ تے ول عرض سݨایا، آہدے سوہݨا میں غریب ہاں، واسطہ ای مٹھے محمد دی تعریف دا، منت لا چا، ترائے کپڑے مدنی دے ناں تے میکوں پوا چا۔ آپ رووݨ ٻہہ ڳئے نا، فرمائے نے ہن تاں ایہے ترائے کپڑے، جے ہیکوں پوینداں، مدنی دی کچاری دی جدائی چینداں، تے جے مدنی کریم دا ناں خالی ولینداں، ول عشق کوں داغ لینداں۔ فرمائے نے یار، توں ٻاہر تھی، حوریں ݙینداں، ترئی کپڑے ہوں کوں ݙیندن، خود ونڄ کراہیں مدنی دے دیوانے، فرمائے نے تݙی چا ولھیٹیندن۔ تے جیڑھے قربانی حضور سئیں دے اتے ݙیندن، حضور سئیں دا خبر ساری رکھیندن۔ سبحان اللہ۔ ڳالھ میں مکائی ٻیٹھے، ہک ݙو منٹ دی، سبحان اللہ زور دا چا۔ نبی سئیں فرمائے نے، جیڑھے ویلے سارے عاشق آ ڳئے، فرمائے نے عاشقو، سارے آ ڳیو مسجد نبوی وچ؟ ہاں سوہݨا، سارے آ ڳئے۔ فرمائے نے میݙا یار ابوبکر ہے یا کائنا؟ سئیں او کائنی آیا۔ فرمائے نے ڳول۔ جے تاݨی ابوبکر آوݨا کائنی، اساں وعظ شروع فرماوݨا کائنی۔ علی سئیں ڳن تے خبر ݙتی نے، محبوبا، ساری مݙی تیݙے ناں تے لٹوائی ٻیٹھے، ترائے کپڑے نس باقی، جیڑھے اوہا وی تیݙے ناں تے ونڈائی ٻیٹھے، آوݨ دا کائنی، تݙی گھر وچ پئی ٻیٹھے۔ مدنی خود ٹر تے ویندن، فرمیندن، دھی زہرا، علی دے بچے کوئی کپڑے ہوون، حسنین دے ہوون، ݙے میں یار کوں پواواں۔ آہدی اے سوہݨا، جݙاں دا صبر پیالہ پلا چھوڑی، بچا تے رکھݨ کنوں تاں بچا چھوڑی۔ میݙا سوہݨا کجھ کائنی، اے چھوٹے چھوٹے ٹکڑے ودن کپڑے دے، جے موکل چا ݙیویں ڳنڈھاں چا، جھول بݨا ݙیواں۔ جیں ویلے جھول بݨائیے، حضور سئیں بھڄوائیے، فرمائے نے ایویں جھول بݨی ہوئی ہے، کھجی دے بھوترے نال ٹاکے لڳے ہوئے ہن۔ حضور سئیں دا وعظ سݨݨ آیا ٻیٹھے، جے تاݨی صدیق نہیں آیا، مدنی وعظ نہیں شروع کیتا۔ حضور فرمیندن وعظ کریندے ہوئے، میں جو ݙٹھے نا، جبریل آیا ٻیٹھے، جیڑھی وردی صدیق دی، جبریل دی اوہا۔ جبریل اوہے کپڑے پائی ٻیٹھے، میں آکھیا، وے نورانی فرشتہ، اے کیجھی وردی ہے؟ آکھے، سوہݨا، صرف میں نہ، اسمان دے سارے فرشتے ایہا وردی پائی ٻیٹھے۔ سوہݨا، اے ساری سخاوت تیݙے عشق اچ چلائی ٻیٹھے۔ اللہ سئیں ول ہوندا شان ݙکھاوݨ دی خاطر سارے کوں ایہا وردی پوائی۔